ناظرين خيرپور ۾ پوليس هيڊ ڪوارٽر ۾ اسڪائوٽ رضاڪارن کي محرم الحرام ۾ جلسن جلوسن جي سيڪيورٽي، تلاشي ۽ هنگامي صورتحال جي متعلق سيمينار منعقد ڪيو ويو. ان حوالي سان پيش آهي وقار منگي جي هي report. Khairpur police head quarter ۾ scout رضاڪارن کي محرم الحرام ۾ جلسن جلوسن جي سيڪيورٽي، تلاشي ۽ ايمرجنسي جي صورت ۾ هنگامي طور ماڻهن جي حياتي بچائڻ جي اپائن جي متعلق سيمينار منعقد ڪيو ويو. سيمينار ۾ اسڪائوٽ رضاڪارن کي ٽريننگ پڻ ڏني وئي. Training ۾ A S P city Rai Mazhar Iqbal, D I B incharge Ali Gul Mallah, scout leader Liaquat Mallah سميت پوليس اهلڪارن ۽ اسڪائوٽ جي رضاڪارن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. سيمينار ۾ ريڊ ڪريسنٽ خيرپور جي ٽيم اسڪائوٽ رضاڪارن کي ليڪچر ڏنو ۽ رضاڪارن کي ايمرجنسي جي صورتحال ۾ ڪهڙا ڪهڙا اپاء وٺڻ گهرجن ان متعلق عملي مشق پڻ ڪرائي وئي. سيمينار کي خطاب ڪندي A S P city Rai Mazhar Iqbal چيو ته ان ٽريننگ سيشن سان اسڪائوٽ جي رضاڪارن کي وڌيڪ ڄاڻ ملندي. اسڪائوٽ جو مقصد خدمت ڪرڻ آهي، جتي به بم ڌماڪو ٿيندو آهي يا ڪوئي آفت ايندي آهي ته اتي سڀ کان پهريان اسڪائوٽ رضاڪار پهچندا آهن. اسڪائوٽ رضاڪارن جو محرم الحرام دوران وڏو ڪردار رهندو آهي، هو پوليس ۽ قانون نافذ ڪندڙ ادارن سان گڏجي پنهنجا فرض سرانجام ڏيندا آهن. هن سيمينار منعقد ڪرڻ سان رضاڪارن جي صلاحيتن ۾ وڌيڪ اضافو ٿيندو. Waqar Hussain Mangi, Mehran T V news, Khairpur Mirs.